دن نکلے تو سوچ الگ، شام ڈلے وجدان الگ، امید الگ، آس الگ، سکون الگ، طوفان الگ۔ تشبیہ دوں تو کس سے کہ تیرے حسن کا ہر رنگ نیلا الگ، زمرود الگ، یاقوت الگ، مرجان الگ۔ تیرے الفت کے تقاضے بھی عجب انداز کے تھے، اقرار الگ، تکرار الگ، تعظیم الگ، فرمان الگ۔ گر ساتھ نہیں دے سکتے تو بانٹ دو یکجا لمحے، مسرور الگ، نڈال الگ، پرکیف الگ، پریشاں الگ۔ وقت رخصت الوداع کا لفظ جب کہنے لگے، آنسو الگ، مسکان الگ، بےتابی الگ، ہچکان الگ۔ جب چھوڑ گیا تب دیکھا اپنی آنکھوں کا رنگ، حیران الگ، پشیمان الگ، سنسان الگ، بیاں